دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما گپ کناں نوکنڈی ویل ءِ سرا۔ ما ہر وہد دنکہ چاراں ما گندگ ءَ کیتیں کہ 70 سال ءِ تہا پاکستان ءِ رویہ گوں بلوچ ءُ بلوچستان انچوش بوتہ کہ گوشے بلوچستان یک جیل خانہ یے اور بلوچستان ءِ مردم ہما جنگ دشمن ملکے ءِ جنگی قیدیانی وڑا گوں آیاں سلوک یا کہ آیانی بیہیویئر یا رویہ انچوشاں۔ بیزار کہ ریاست پاکستان یا کہ وتی مردمان ءُ مخلوقاتانی زندگی حفاظت ءَ بکاں، بیزار کہ آیانا لاپ ءُ روزگار ءُ صحت بداں، بلے ہما صحت ءُ روزگار کہ قدرت ءَ داتگاں بلوچاناں، یا کہ زریں، یا کہ تئی ہما مڈیاں کہ زمین ءِ چیرایاں، یا کہ تئی بارڈریں تیلیں کہ بلوچ ہر وہد کنگا انت، گوں وتی روزگار ءُ لاپ ءِ گیشینگ ءِ ہاتر ءَ کہ جیڑہانی حل کنگ ءِ ہاتر ءَ، گڑا ہمایانی پشدر ءَ اگاں چاراں کہ ریاست پاکستان ءِ نیمگ ءَ مدام بلوچ کشگ بئیگا ایں، شہید کنگ بئیگا ایں، آئی لاش دور دئیگ بوگا ایں۔ 80 ءِ زمانگ ءَ چہ بگر کہ جیونی ءَ یاسمین کسانیں جنکے ءَ کہ آپ ءِ لوٹگ ءِ سرا شہید کنگ بو، اور مروچی ہوں گوادر ءِ مردم پہ آپ ءِ ہاترا دگانی سرا نشتگاں۔ نوکنڈی ءِ واقعہ یک باز دردناکیں واقعہ اے، یک حادثہ اے نہ اے، یک ایکسیڈنٹ اے نہ اے، یک قتل اے، یک منصوبہ اے، یک سازش اے۔ ہما مردماں کہ کار کرتا، آ ایشرا حادثہ اور ایکسیڈنٹ ءِ نام دئیگا ایں۔ بلے ایشی بابت ءَ ما زانگ لوٹاں مروچی کہ ہمے واقعہ جند چون بوتا اور ایشی پشدر ءَ کئے کہ پشدر قصہ چی ایں اور انی اودے مخلوقاتانی رویہ اور بیہیویئر چون اور ریاستی ہما جبر کہ بئیگا ایں، ہمے کاروبار ءِ جند کہ بئیگا ایں، ہمے بابت ءَ ما سرپدی زوراں اور مرچی مئے مہمان ایں۔ تران مراگش ءَ ما آورتگ اوں واجہ علی رضا رند کہ وت یک جوانیں نبشتہ کارے، صحافی اور انو ایکٹیوسٹ ہستے کہ ہمے حال ءِ سرا اے بازیں پروٹسٹاں، انٹرویو کہ ما دیستگاں۔ تو منتوار واجہ علی رضا صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ۔ جی، بندات ءَ من ترے، علی رضا صاحب، اے چو کہ قصہ ما اشکتا چارتا، تو بندات ءَ ما ہمے چاروکاں ہمے بگوش کہ اے دو واقعہ مارا گندگ آیگاں، یکے ہما کہ تیر جتا ہما گونڈوار ءَ لہتے یک دو ٹپی بوتگاں، اور دومی پدا ہمے کہ گاڑیاناں 200 گاڑیانی کساس ءَ ریک مان کنگ بوتا۔ اے دو جتا جتائیں واقعہ ایں، تو ہمیشانی بابت ءَ مارا کمو سرپدی بدے کہ اے چون بوتگاں اے اور کجا کجا؟ اے مہلوک ءِ درا کہ کاروبار ڈیپینڈ کاں گوں افغانستان ءِ بارڈر ءَ اور گوں ایران ءِ بارڈر ءَ۔ تو ادے مردم شہ افغانستان ءِ بارڈر ءَ رونت چیز کاراں وتی گاڑیانی تہا کہ ہما یک گاڑی زمباد گوشگ بی، آ باز زیادہ استعمال بی۔ جمعرات ءِ روچ ءَ اے واقعہ بو کہ مردم کہ شتاں افغان بارڈر ءَ پہ چیز آرگ ءِ واسطہ، شدا بی آوان چیز براں، شادا بی کاراں، پچ کاراں، پرزا پاٹ ءِ چیز کاراں، دگہ چیز کاراں۔ تو اودا پدا آرمی والانی مردمان داشتہ بوتا بازیں گاڑیان، پرچے کہ بارڈر ءِ سرا آرمی ءِ گوں افغان طالبان ءَ ٹینشن چلگ ءَ فینسنگ ءِ سرا۔ تو آرمی والانی مردماں گوشتہ بوتا کہ شما مر رہیت، چیزے روچ بی بارڈر بند ءَ۔ تو ادے مردمانی چونکہ روزگار زیادہ وابستہ ایں گوں مئے بارڈر ءَ، تو ایشاں گوشتہ بوتا کہ مئے کار روزگار ہمیش ایں، تو اگہ بارڈر ءَ بند کنے پدا ما کجا رہیں؟ پدا آوان درا گاڑیاں داشتہ۔ ہمے حمید بلوچ کہ بوتا، ایش یک نوجوانے بوتا چاغی ءِ، ایشی گاڑی ءَ را اسٹاپ نہ کرتا، بقول ءِ کہ ادے ہمے انتظامیہ و فورسز والا گوشگ فائر کرتا حمید ءِ سرا۔ اور ہمے واقعہ ءِ تہا حمید بیران بوتا۔ تو پدا دوارہ ہما کہ اودا مردم موجود بوتگاں، آوان پدا ہمیدے کہ ڈیڈ باڈی آئرا زرتا آورتا ادا نوکنڈی ءَ، نوکنڈی ءَ پدا ایشاں پروٹیسٹ کتا، ادا آر سی ڈی ہائی وے ءَ بلاک کتا۔ آئی ءَ چہ پد پدا ہمیدا نزدیک ءَ آرمی ءِ یک چے وے استیں دفتر ءَ، آئی دفتر نہ، یک اسکول ءَ آواں قبضہ کرتا، ہما اسکول ءِ تا وتی دفتر جوڑ کرتا۔ ہمائی دیما پدا چیزے مردم کہ پروٹیسٹ کرتا، ٹائر مائر سوتا ہما اسکول ءِ دیما، او ہما پدا آرمی والا ہوائی فائرنگ کو، پدا ہما مردم کہ نزدیک ءَ آر سی ڈی ہائی وے ءِ سرا موجود اتاں، آ بھی درا جمع بوتاں۔ آواں پدا ہما کہ بلڈنگ ات، ہمائی سرا پدا چے کو پتراؤ کو اور چے کو پدا اسٹریٹ ہماوان سرا فائرنگ کو آرمی والان۔ او شاہی پد ایف سی والا بھی آتاں، ایف سی والا بھی شہ پشتے نیمگا مظاہرین ان سرا فائرنگ کو۔ تو اے واقعہ تا پدا ہفت مردم ٹپی بو۔ ایشی ءَ چہ علاوہ ہما دومی کہ تو گاڑیانی گوشگ ءَ، واقعی اودا 200 ءِ کچ گاڑی بوتگاں بارڈر ءَ کہ آوان چیز زرتا برتا، پدا آوان واپس بھی چیز آرگی بوتا۔ او آوانی بھی انجن منجن خراب کرتا، ہمیں آرمی اہلکاران اور آوانی ریڈیٹر انتا ہاک مان کرتا اور آوانی بیٹریز بھی کشتگاں۔ آ شہ شہرا دور ہیں، علاقہ بارڈر ہیں، ریگستان ہیں۔ تو آرمی والا اے مردمان گوشتا کہ شما نون پیدل برئیت، وتی گاڑی ان شما چونکہ برت نہ کنے، گو شما دگہ آپشن نے۔ تو اے مردم بیچارہ مجبور بوتگاں، ایش پدا پیدل دراتکگاں شمودا۔ بازیں مردم کسے را راہ تا گاڑی ماڑی دست کپتا، بازیں مردم کسے آئی فیملی میملی مردم آتگ، پدا آتگاں۔ و بازیں مردم ہمیں گوشگ بی کہ ہمودا بیہوش بوتگاں ریگستان ءِ تہا، اور بازیں انچیں بھی ویڈیوز آتگاں کہ آئی تہا ودی بی کہ مردم کپتگاں، آوانی ڈیڈ باڈیز ریگستان ءِ تہا۔ مگر پدا بازیں چیز ایشان دبائینت اور بازیں معاملاتان ایشان چے کو، اور ادا کہ ہمیں میڈیا ہیں، لوکل میڈیا ہیں، پاکستانی میڈیا ہیں، ایشی تہا تو کمپلیٹلی اے چیز بلیک آؤٹ بوتا۔ اے درا کہ ہرچی واقعات بوتا، ایپیسوڈ بوتا، ایشانی یکے بھی کوریج نہ بوتا۔ منی جند جان ءَ کاریں، ما وتی اخبار ءِ واستہ رپورٹ کو تو منی اخبار تو پبلک ہو چکا، لیکن باقی ادارہ نے پبلش نہ کو۔ نائٹ ءَ نی ڈپٹی بوتا، ہما توپکاں توار اشکتگن، پدا ٹپیان اش آورتا، ہما اٹینڈ کرتا، ٹانکہ جتگن اش۔ پدا نی زاگا آورتا، اشی 1 سال بیل میں۔ یہ کجا دا توپک کے دوری تو پہ ایف سی ہمراہ کن۔ سرکار ءَ گزارش انت کہ ایشانی جنوکاں بالکل سزا دنت۔ اما دگہ نہ زر لوٹن، نہ راہ لوٹن کہ پاس کن، ہمارے چیزے ضرورت نہیں۔ اگاں میں نوکنڈی مفتی صاحب پہ آرمی والا آن وترا زرتا، ہمارا مفتی ہم درکار ہم نہیں۔ آ مفتی ہم علاقہ مردم ہیں، افغانستان مردم ہیں۔ بیا نوے تا لوکل جوڑ بوتا۔ جی، علی رضا، ہمے جاگہ کہ گاڑیانی ریڈیٹر آناں گتر ریک مان کرتگاں، ہمے جاگہ کہ پدا ایش تک ءَ شہرا اے چنچو گھنٹہ راہ ایں پندا پیدلا؟ اے تقریباً کوئی 3-4 گھنٹے راہ بی کہ نوکنڈی یک علاقے ہستیں، شمیدا نوکنڈی نزدیک ایں۔ تو گو مطلب گاڑی اگاں کسے برو تو 3-4 گھنٹے راہ بی، پیدل منا خبر نہ کہ پیدل چنک بی۔ ما ادا کہ پروٹیسٹ بوتا دالبندین ءَ، ادا کہ ما یک دو مردم ءَ گپ جتا، آ گوشگ ءَ اتاں کہ مئے تقریباً مردمان 6-6 گھنٹہ پیدل سفر کتا، آ بھی درمیان ءَ پدا راہ کس گاڑی ماڑی بوتا، ایشان لفٹ داتا، ادروائز تو باز لمبا سفر ایں، ریگستان ایں، او میدان ایں، اودا آبادی نہ ایں، باز تا دور دور ایشان لفٹ داتا آورتا۔ ان کو پکڑا تھا آرمی نے، ان کو پیدل روانہ کر دیے گئے۔ ابھی تک ان کا کچھ بھی پتہ نہیں کہ ابھی تک زندہ ہے یا مرے ہوئے، پیاسے ہے، کچھ بھی پتہ نہیں ہے۔ نیٹ ورک ادھر نہیں ہے، کچھ بندے ادھر سے رشتہ دار، جن کے قریبی رشتہ دار ہے، یہ سب لوگ گئے ہیں ادھر، تو ابھی تک ان کا کچھ پتہ نہیں ہے۔ کچھ بندے آ گئے، باقی جتنے بھی بندے ہیں گاڑیوں کے ساتھ، ان کا کچھ بھی پتہ نہیں، ادھر ہی ہے۔ دالبندین سے یہ علاقہ تقریباً 3 گھنٹے یہاں سے نوکنڈی تک راستہ ہے، پھر نوکنڈی سے بارڈر تک 3-4 گھنٹہ راستہ ہے، 5 گھنٹے تک۔ تو یہاں سے 7-8 گھنٹے راستہ ہے بارڈر تک گاڑی کے ساتھ۔ تو آپ سوچ لیں، وہ بندے پیدل ہے، وہاں سے کتنے گھنٹے لگیں گے ان کو دالبندین یا نوکنڈی کسی شہر تک آنے میں؟ تو وہ بندے پیاسے ہیں، پیدل آ رہے ہیں، تو بالکل ان کا امکان نہیں ہے کہ وہ بچ جائے۔ ہمے دومی واقعہ کہ بوتا تو چی سرپد بے؟ ما سوشل میڈیا دیستگا کہ ہیلی کاپٹر آتکگا اودا، ہمے گاڑیانی سرا ہمے ریگستان تا، تو چی سرپد بے کہ اے ہما اولی پروٹسٹے بوتگا یا کہ ہما واقعہ بوتگا، ہما یک ریئیکشنے بوتگا، دومی بیرے گتگے تے؟ ہیلی کاپٹر ءِ ویڈیو ءَ تو آت، ہیلی کاپٹر ایشان انسرکل کتا ہمے جاگہ، پدا گراؤنڈ فورسز بھی بوتگاں۔ ایشانی زیادہ کوشش ہمے بوتا کہ اے مردم آنگو مر رواں تا افغانستان ءَ، او چیز میز میاراں، اے ہمے کہ بارڈر ٹریڈ ایں، اے مبی۔ پرچا کہ ادا گو افغان طالبان ءَ ٹینشن چلگ ءَ، فینسنگ ءِ سرا، تو پاکستان ءِ فوج اے بارڈر ءَ درا بستا، ہمے ری ایکشن ءِ تھا۔ تو بلے ادے مردم بیچارہ مجبور ءَ، آوان دگہ چارہ ئے نے، آوانی کاروبار ہمے بارڈر ایں، ادا کہ ما گوں مردماں گپ جناں، ادے کہ ہما پیریں مردم آ گوشن کہ آ وہدا پاکستان بھی جوڑ نہ ات، ہمے ڈیپینڈنس اتاں، ہمے مطلب بارڈر ءِ سرا ما ڈیپینڈنٹ اتاں۔ تو ہمے ڈیپینڈنس باز کونگے نے، نونیں گپے نے، آ وختا اے بارڈر نہ بوتگاں، ہمے ادا ہمے کار بوتا، چونکہ چاغی انچیں محل وقوع ہے کہ یک نیمگا ایران ہے، دومی نیمگا افغانستان ہے۔ اے ہر وہدا اے ہمے سرحدی چیوانی تجارتی قافلانی یک گزرگاہے بوتا چاغی۔ ہمے 200 گاڑیانی کہ ناوا گرگا ما چارتگ ایک ویڈیو سو بھی گڑا آیا دراہیں مردم آتا پہ سلامتی سر بوتگاں، باقی مردم وتی گسا لہتے انگت بیگواہ ایں، گار ایں۔ لہتیں مردمانی بارہ ہمے اطلاع ایں کہ آ بیگواہ ایں، باقی تقریباً اکثر مردم آتگاں، آ بھی انچو آتگاں کہ آوانی جندے فیملی، رشتہ دار، سنگت، ساتھی اے شتگاں، درا آوان آورتگاں۔ پدا اسسٹنٹ کمشنر تفتان ظہور بلوچ بھی منا گو کہ من بھی لیویز راہ داتا، لیویز تقریباً کوئی 50 کچ مردم ریسکیو کتا، پٹتا، پدا ریسکیو کتا، پدا آورتا ادا شہر ءَ سر کرتا، تفتان ءَ، نوکنڈی ءَ، دالبندین ءَ۔ تو بازیں مردم انگت بیگواہ ایں، آوانی حال معلوم نہیں۔ جی، اے انچکیں بلاہیں واقعہ ہے کہ تنی سی تک مردم بیگواہاں اور شہید بوتا، لہتے تیرے سر جنگ بوتا، لہتے وہ منی خیالا ہمیں سے چار ما ویڈیو دیستگتاں کہ آ تن و گژنا چے کپتگتانی جون۔ تو ضلعی انتظامیہ چی گوشی؟ ایشانی خلاف کسی FIR چیزے چشیں بوتا، قانونی لیگلی اے گپ چون بوگا ایں ادارانی تہا؟ ادا ہمیں بچک کی شہید بو، بچک ءِ حمید بلوچ ءِ فیملی، من نہ زانی پرچے آئی FIR نہ کو۔ منا تو ڈپٹی کمشنر ہمیں گو کہ ما اے معاملہ قبائلی طور پر حل کنی۔ من وت اے گپا اوشکو من چو حیران بوتوں کہ یک اسٹیٹ ءِ ادارہ ءِ، مزنیں ادارہ ءِ یک آ چون قانون و ہر درا چیزان بالا تاک ایر کنت اور یک مردم قتل بوتا اور آ گوشی کہ ما ایشا قبائلی طور پر حل کنی۔ تو پدا آئی منی خیال فیملی کسے اپروچ کنگ بوتا ڈفرنٹ معتبرینانی تھرو آ اور ہمیں MPA، MNA آنی تھرو آ، آئی فیملی بیچارہ انڈر پریشر آتا، آوان پدا FIR نہ کرتا، آ نوں ہمیں چیزا انتظار آں کہ کدے نے کاینت قبائلی طور پر اے مسئلہ حل کناں۔ ہمیں کہ پروٹیسٹ بوتا نوکنڈی آ، پدا دالبندین آ، ایشانی گوما ضلعی انتظامیہ نیگوسیشنز کرتا، آئی تا ہمیں سہ چار ڈیمانڈ بوتگاں، یکی ہمیں کہ قتل مسئلہ حل بی، دومی ہمیں کہ بارڈر پچ بی اور سیمی ہمیں کہ گاڑی ماڑی ایشاں گپتگاں ہما یلہ دئیگ بینت۔ قتل مسئلہ تو خیر ایشان وتی طریقہ وتی گپا منوائنت، باقی بارڈر ایشان گوشتت کہ بارڈر پچ کنا، لیکن نوں دو روچ گوستا انگا بارڈر پچ نہ کرتا ایشان۔ منا AC Taftan گوشگ آت کہ افغان طالبان گوشگ آن کہ ہما انٹری پوائنٹ یکی استیں لیڈر ہے، آئی کہ شما گوشگ ء پچ کنی، آئرا ما پچ نہ کنیں، مئے انٹرسٹ گمے ڈک والا چے انٹری پوائنٹ ہیں، ایشرا شما پچ کنی، لیکن ایشرا پاکستان آرمی والا گوشگ آن کہ ما ایشرا پچ نہ کناں، ما لیڈر ایک ء پچ کناں۔ تو لیڈر ایک والا انٹری پوائنٹ افغان طالبان منگا نہ، افغان گورنمنٹ۔ تو ہمیں چیزیں سرا ڈیڈ لاک انگا برقرار ہیں۔ صادق سنجرانی وت ہمیں نوکنڈی ء آئی جند ء آبائی گاؤں ء بقول اردو والا نی پیسو پیروکی جاگہ ء۔ گڑا آئی چشیں ایکشن ء گپے دیما آتا انو یا واقعہ سرا؟ صادق سنجرانی ء والد آئی پس شتا مظاہرینانی کرا، آئی مظاہرین گوشتا کہ شما وتی پروٹیسٹ ء ختم کنے۔ پدا مظاہرین جذباتی بوتگ، آئی گاڑی ء سرا پتراؤ کتا آوان۔ آئرا گوشتش تو در بئے، تئی ضرورت بھی نہیں مئے گوما گپ کنگ ء، تو بجائے کہ مئے واسطہ گپ جنے، مئے حقوقانی واسطہ گپ جنے، تو مارا انسسٹ کنگ ء کہ ما وتی پروٹیسٹ ء ختم کنیں، تا وقت کہ مئے ڈیمانڈز منگ نہ بوتگ، ما وتی پروٹیسٹ ء ختم نہ کنیں۔ پدا چیزے دگہ بھی پولیٹیشن شتاں، منی اطلاع ہمیش کہ آوانی گاڑی ء بھی اے نوجوانان سنگ منگ جتا، آوان واپس کرتا، آوان نشتش۔ انی صورتحال چون ہے دالبندین ء چاگی ء؟ ما اشکتگ کہ بلوچستان ء ایدگہ جاگہ ہوں پروٹسٹ بئیگ ء ہمیشی سرا، ہمے واقعہ ء سرا ایدگہ جاگہ چون ہے انو؟ ہاں، مرچی حب چوکی و کراچی ء درمیان راہ بند کنگ بوت۔ بلوچ یکجہتی کمیٹی ء نیمگ ء چہ کوئٹہ ء بھی پروٹیسٹ ایشاں اڑ داتا اور گوادر ء بھی پروٹیسٹ ء پلان کتا حق دو تحریک والان۔ ایشی ء چہ علاوہ منی خیال کیچ ء بھی بلوچ یکجہتی کمیٹی والا اناؤنس کتا پروٹیسٹ ء، خضدار ء بھی اناؤنس کرتگش۔ باقی دالبندین و نوکنڈی ء تو دو روچ پروٹیسٹ بو مسلسل، آر سی ڈی ہائی وے بند بو، شٹر ڈاؤن بھی بو۔ اور ادا پدا نیگوسیشن چونکہ بوتاں گوں پروٹیسٹراں، آوانی ڈیمانڈز منگ بوتاں، تو پدا دوبارہ پروٹیسٹ ادا ختم بوتاں۔ باقی تنون ہمیں ڈیڈ لاک برقرار ہیں۔ اے بلوچستان ء سیاسی پارٹیانی رد عمل چی ہیں اے بابت ء؟ چونکہ نیشنل پارٹی ہیں یا کہ بی این پی عوامی ہیں، بی این پی ہیں، اے بابت ء ایشانی چو من نہ گندگ ء کہ چو سرگرمی گندگ ء بیا؟ سیاسی پارٹیاں پریس ریلیز تو جاری کو، مگر میدان ء کس نہ آتکا۔ میدان ء ہمیں کہ کاروبار والا مردم آں یا دگہ عامیں مردم آں، آ آتکاں روڈاں نماواں۔ بس سیاسی پارٹیاں صرف پریس ریلیز جاری کو، نیشنل پارٹی بھی بیان جاری کو کہ ظلم بوتا، بی این پی بھی سملر بیان جاری کو، بی این پی عوامی بھی، اور زی بلوچستان اسمبلی ء بھی ہمیشی سرا گپ جنگ بوتا۔ ایون جام کمال کہ بلوچستان عوامی پارٹی ء سابق وزیر اعلیٰ ہیں، آئی بھی یہ چیزا کنڈیم کتا۔ آئی ء چہ علاوہ بلوچستان نیشنل پارٹی ء کہ ایم پی ایز ہیں، عوام بھی یہ چیزا کنڈیم کتا کہ ظلم بوتا، چاغی ء تہا فورسز فائرنگ کرتا، ڈرائیور ء قتل کرتا۔ باقی جو عملی اقدام گندگ نہ۔ تو چون مطلب یک جستے کناں کہ بحیثیت یک صحافی ہے تو حالاتاں گندگ ء بلوچستان ء گاں چوش کہ ما گندگ ء تک کہ فرض کن چاگی ء ہوار چہ ماشکیل ء چہ بگر تفتان ء چہ بگر تاں کہ گوادر ء یک بارڈرے گوں ایران ء اوں ملی گوں۔ مئے مردمانی درہیں روزگار یا تو ہمے لاپ، ہمے بارڈر بوتگ کہ شروع ء چہ پاکستان نہ بوتگ، بقول تو یک گوشگ ء کہ من ہمے کاروبار کرتہ۔ پدا سیاد و وارثی ہوں ہستیں، اے دیم آ دیم۔ پاکستان ء حالات ہوں ہمیش انت کہ روچے گوں یک ملکے ء آئی حالت خراب بوان انت، کدی گوں افغانستان گوں ہمسایگاں آئی تعلقات شر نہ آں۔ اے وڑیں جاور حال کہ اے وت انو پیدا کنگ بوگ ء آں بلوچ ء سرا یا کہ ایش واقعی، اور دومی گپ ایش کہ ایش چی اثر دور دات کناں، ایشانی الٹرنیٹ چی بوت کرت کن؟ الٹرنیٹ و نہ ہمیں روزگار بند کن، گڑا بلوچ ء لاپ چون بی، ہمیں بارڈر نشت نندوکیں مردمانی فیوچر چون بی؟ اے سوال ء ادا ہر مردم جست کنگ ء کہ بھائی ایشانی پالیسی چے، اے چے لوٹاں؟ ادا ادے مردم گوشاں کہ ما ہچ سرپد بئیگ ء نہ اوں۔ ایشان تو گو کہ طالبان ہمیں فیورٹ، افغان طالبان، مگہ ادا روزانہ بارڈر ء سرا، فینسنگ ء سرا طالبانانی ایشانی گوما مسئلہ بئیگ ء۔ ایون یک دو ہفتہ ساری یک میجر جنرل ء آیگ بوتا، ادا بارڈر ء سرا، ہیلی کاپٹر ء سرا وزٹ کنگ ء بوتا، آئی سرا افغان طالبان فائرنگ کتگ اور باقاعدہ یک واٹس ایپ وائس نوٹ ء آرمی والا نیمگ ء دیم دیگ بوتا پہ افغان طالبان کمانڈر ء کہ بھائی شمئے مردم مئے جہاز ء سرا فائرنگ کرتگ اور مئے جنرل زخمی بوتا۔ آ وت اے چیزا ایکسپٹ کنگ ء بوتگ، مگہ شہ I S P R نیمگ ء ایشی تصدیق نہ بوتا، ہمے واسطہ رپورٹ نہ بوتا۔ بہرحال من وتی ٹویٹر اکاؤنٹ ء ذریعہ من اے چیزا ٹویٹ کو، ہمے ہیلی کاپٹر ء کہ تیر میر لگتا آئرا بھی ما رپورٹ کو۔ ہمے وڑا گوں ایرانی حکومت ء بھی تعلقات صحیح نہ، بارڈر ء سرا اکثر مسئلہ بیں، ایران بھی اکثر ہمے الزام جنگ کہ ہمے ملیٹنٹ کہ ہستاں، مذہبی شدت پسند ہستاں، آوان پاکستان پناہ داتا۔ تو پدا ایشان یک دگہ سلسلہ شروع کتا کہ گاڑیاں ٹوکن دیگا انت اور کاروبار لمیٹڈ ایشان کرتا۔ نو مردم سک باز ڈیپینڈنٹ انت کاروبار ء سرا، ہزارہا فیملیز انت۔ نو چاغی ایشان صرف 1 و 2000 گاڑی ء ٹوکن دا اور پدا نو گوشگ ء کہ 150 یا 180 گاڑی ء ٹوکن دیں، جبکہ ادا کہ ہما گاڑی کم سے کم تعداد ہیں کہ آواں رجسٹریشن خاطر کہ بھئی یہ باقی مردم کجا رون؟ تو اگر یہ وڑ کاروبار لمیٹڈ کنگ ء، ٹھیک ہے، تو فینسنگ کرتگ ء، فینسنگ ء سرا مارا اعتراض نہیں، لیکن یہ مردم پدا کجا رون؟ ایشان دیگہ روزگار ء ذریعہ نہیں، ادا انڈسٹریز نہ، ادا فیکٹریز نہ۔ بلے ما اندگہ یک چیزے ما اشکتگ کہ مرچی باندا، باز وقت نزور ہم یکیں جست تر کناں کہ ٹوکن یک جد و جہد چلگا ہے کہ ساری ایف سی ء دستا یا پدا لیویز ء بازیں ڈسٹرکٹانی تا ایشاں کہ تا ہوار کرتگ اوں۔ پدا ہما ٹوکن ء جند اوں بازیں ہما کہ واکداریں مردماں یا با اختیاریں مردماں یا تو ہمانی جندے سیاد و وارثاں رسگا یا تو ما اشکتا بازیں جاگہاں بہا ہوں بئیگا، ہمے ٹوکن ءِ جند وت دگہ بزنس سیڈا ہمے ٹوکن ءِ سر بوگا ایں۔ اے چنچو حد تک راست ایں؟ بالکل، اے ٹوکن آنی معاملہ ءِ تہا اے اقربا پروری، کرپشن اور اے بہا کنگ والا معاملہ و دروگیں گپے نہ ایں۔ ادا چونکہ بارڈر ءِ سرا پیسہ باز زیادہ کمائینگ بیت تو ادا کہ فورسز ءِ کہ ہما افسر بیاں آ باقاعدہ پیسہ دیاں پوسٹنگ گراں۔ اور اے چیز ثابت بو ہما حوالہ کہ جنرل راحیل شریف ءِ دور ءِ تہا باقاعدہ دو آئی جی ایف سی ہمے چیز ءِ سرا سزا بو کہ آوان اسمگلنگ ءِ تہا و مختلف ذریعہ پیسہ کمائینتا۔ اور انچیں معاملہ بوتگ انت کہ ادا منشیات بہا کنگ ءِ جرم ءِ تہا بھی فوج ءِ افسراں سزا دیگ بوتا، چونکہ I S P R press release ءِ تہا آئی ذکر نہ بوتا، لیکن اے علاقہ ءِ مردم شری ءَ زانن کہ آواں کجام کجام دھنداں تہا ملوث بوتگاں۔ تو شیشی وجہ بھی پدا ہما غریبانی کہ ہما حق ایں ہما جنگ بھی کہ ٹوکن بہا بیں، اقربا پروری بھی، وتی مردماں دیگ بیں ٹوکن۔ تو ہما مردم کہ آلریڈی پیسہ والا انت، آلریڈی آوانی دگہ جاگہ بزنس سیٹل ایں، آوان اے چیز دیگ بیں۔ تو شی چیز ءِ وجہ بھی ہمے کہ غریب مردم آں کاروبار کناں، بارڈر ٹریڈ ءَ گوں منسلک آں، آ ہمے ٹوکن سسٹم ءِ باز زیادہ مخالف آں۔ آئی یک مزنیں ریزن ہمیش ایں۔ اولی ریزن تو آئی ایش ایں کہ اے ٹوکن ءِ وجہ کاروبار محدود کرت ایشان۔ دومی ریزن ہمیش ایں کہ ٹوکن انت بھی ہمے دو نمبری بھی، بہا کنگ بیان، اقربا پروری بھی۔ اے وجہ ایں۔ جی، منتوار واجہ شما کہ مرچی شما اتکے مارا شرف دات و وہد۔ سلامت باتے۔ اللہ ترا سلامت۔ مڑاداریں اشکنوکاں، شما اشکنگا ات، چارگا ات، گوشدارگا ات تو واجہ علی رضا رند کہ مروچیگیں سرحال بزاں نوکنڈی ءِ ویل ءِ بابت ءَ اور بارڈر ءِ ہما کاروبار کہ استیں آئی بابت ءَ ہبر کنگا یا۔ یک نیمگے و کلیئر ایں، راست انت کہ آ گوشگا ایں کہ یک مدرہ زانگا ایں کہ پاکستانی ریاست وت یک جبرے، یک زوراوری پہ انسانی زندمان ءِ سرا کنگا ایں بلوچ ءِ گا کہ یک نیمگے گار و بیگواہ مردمان گار و بیگواہ کنگا ایں، دومی نیمگا تئی مڈی و دولت ءَ برگا ایں۔ اور تئی ہما لاپ و روزگار کہ ترا ہستیں، آئی ءَ پچ گرگا ایں، بلے ہما پارٹی کہ پاکستان ءِ تہا کار کنگا ایں، ہما پارٹی کہ بلوچستان ءِ تہا کار کنگا ایں، آ مدام اے وڑیں جیڑہاناں تا ابد حل نہ کناں، آیانی ہما سولوشن ءَ در نہ گیجاں، بلکیں ہمے مسئلہاناں ایز اے ٹول کار بندنت و وتی مقصد ءَ یا کہ پارلیمنٹ ءَ وتی کرسی ءَ یا کہ وتی اقتدار ءَ دیما براں۔ پاکستانی لیول ءِ پارٹیاں مدام ایز اے ٹول مسنگ پرسناں استعمال کرتا، یا کہ بلوچستان ءِ بلوچ پارٹیاں ہوں اے وڑیں جیڑہاناں، اے وڑیں بلوچ ءِ بزگی ءَ را، بلوچ ءِ لاوارثی ءَ را، بلوچ ءِ بے وسی ءَ را ایز اے ٹول استعمال کرتا، وتا اسمبلی ءَ شتگاں، اسمبلی ءَ چہ بعد آیانی مقصد بدل بوتگاں۔ بلے بلوچ انو لاوارث ایں، ہر نیمگ ءَ لاوارث ایں، گڑا کئی کرا برو؟ ہمے رنگیں جاور حال کہ مروچیگیں آہتگاں، یک سوال انت یا جست انت کہ آ پشت کپاں پہ آؤکیں جنریشن ءَ، پہ مرچیگیں وہد ءِ لیڈراں، پہ وتی قوم ءَ۔ گوں ہمے وہد گاندانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بیت ءُ دیم ءِ مراگش ءِ زندمان وش با۔